On peut asseoir des lois accompagnant les dépassements de tout genre parce qu'on veut établir une démocratie vraie. لكن احنا ماذا بينا يكون قانون واحد على الناس الكل اصلا حتى الناس ما تتجرأش باش تخرق القانون الانتخابي. لابد من اعتماد القانون هذايا الدقه الوضوح التكوين والاعلام لعموم المتدخلين في العمليه الانتخابيه وكذلك السرعه. C'est vraiment d'essayer d'engager un débat sur le cadre juridique futur pour les élections, puisqu'on sait très bien que dans le cadre de l'élection à l'Assemblée nationale constituante, le cadre juridique était un cadre juridique temporaire. C'était une législation de circonstance, qu'on appelle une législation à un coup. الاستفادة بخبرات اللجنة السابقة أن نلقاو الإطار والمدى البشرية اللي تنجم تعاون وتساعد على تكوين إطارات أخرى جديدة. تم بعض القوانين اللي تقول أنه ضروري الإبقاء على أقل على ثلث الأعضاء حتى أنه نستفيد من تجاربهم ونضمن الاستمرارية للهيئة السابقة والهيئة الجديدة. معليش هيكل انتخابي اليوم يقول انه اول حاجه لازمها في مجلس التاسيس هي انشاء هيئه انتخابات ونجم ننطلقوا من الهيئه القديمه على الاقل بالتركيبه نتاعها وبالستركتور نتاعها، اذا العباد مش عاجبين نجم نبدلوهم، اما نستحوذوا على المؤسسه هذه اللي اكتسبت خبره معرفيه تهم البلاد في الاقتصاد.